تو منی عزیزاں، دگرے واسطہ اگر تو کنے، اللہ تئی واسطہ کنت انت۔ دگرے واسطہ اگر تو جہد کنے، محنت کنے، دگرارا خوشی بدے، ترا اللہ خوشی دنت۔ وتی چکاں و جانور بھی رودیننت، وتی چکاں کئے نہ رودینیت؟ ترا باور کن، مروچی منی تئی شہر تربت ءِ توکا کرپتی است، مگو دروگ۔ مچ انچیں مردم کہ ون نزاں من چچو است۔ لیکن تو کدی نہ دیستگ کہ اشی مردم لین کتگاں، بیائے بھئی من زکات دیگاں۔ مچ انچیں مردم کہ آ دشت وغیرہ یا دگہ جاگہ کٹگانی لین لگتگ انت۔ تو کدی نہ اشکو، من نہ اشکتا، بلکہ تو اشکتا۔ منی خیال ءَ ما ہمے شہر ءِ توکا زندگی گوازینگا کہ ٹرک اتکا تربت ءِ مارکیٹ ءَ اوشتات، بیائے کٹگاں۔ حالانکہ تئی سر عشر است، نصف عشر است، کٹگ مفتا رسگا، تو نہ اشکتا۔ ہاں، ای تو اشکتا کہ رمضان ءَ 300 بو قیمت نہیں۔ گرکا گالی گپت کہ چاہ پراری گپت، بلے تو ای نہ اشکتا کہ مفتا کٹگ ملگا انت۔ ہڑتال مان، چیز مان، اشانی ہمے فروٹ سڑنت، رونت، ریچگ بنت، نقصان مان، بلے مفتا ترا نہ دینت۔ آخر ای شریعت ءَ عشر و نصف عشر کتئی، کجام روچ واسطہ ای عشر و نصف عشر کئے را دینت اش؟ ما ویران کئے را دینت؟ تو منی عزیزاں، ہمے مال انت، جمع انت، بینکانی توکا بینک اش گہیتگ انت، مرنت و رواں، مال ہمیدا پش کپت، اودا حساب دنت۔ ادا چک مڑتگاں، اے زمین سرا، آ زمین سرا، چک وت موتا کشت و کوشاں، پت چری دنیا شت اور دنیا وتی مالانی حقوق گردنا ایراں کہ زکات نہ کشتا، بازیں حقوق ادا نہ کتا۔ تو ای بھی یک مال محبتی ہو۔ ای بھی یک مال دوستی، چوشیں دوستی اللہ پاک مال کسر نصیب مکنات۔ ترا کہ اللہ مال داتا تو ای زکات تک نہ کشے۔ رب کعبہ قسم، اگر تربت صرف سیٹاں زکات بکشتیں، غریب نام نشان پش نہ کپت۔ اللہ پاک ہمیشہ بیلنس کنت۔ یک علاقے توکا مثلاً اشی کہ ہمینچو غریباں، اللہ مالدارانا پدا ہما قدر دن کہ غریباں اگر زکات بدیاں بالکل بیلنس بیت۔ بلے بیلنس جند کہ نہ کنے گڑا چون بیت؟ ترا اللہ ءَ داتا تو کہ نہ دیے غریبانا، زانی کہ بلائیں تکلیفی گپی۔ ای وڑا فساد پیلیت، ای وڑا نقصان بیت، وت مہ وتا در و دوچ بیت۔ تو بہرحال ای چیزا ترا شریعت اجبری سال اجازت نہ دنت۔ و شریعت ترا ای چیزا کدی بھی، مطلب اشیں کہ ترا قیامت تا چچو سزا رسی تو کدی نہ سوچتا۔ اللہ رسول، اللہ پاک قرآن توکا فرمانی، قیامت تا من تئی سہراں آسے سرا تاپی، یوم یحمی علیہا فی نار جہنم، جہنم اشاں من تاپی، ترا من ہمیشہ پھر داری۔ اللہ قرآن توکا گوشگا انت، فبشرهم بعذاب الیم، اے وڑیں مردمانا دردناکیں عذاب خوشخبری بسنائیں۔ گوشگ بی، ھذا ما کنزتم لانفسکم فذوقوا ما کنتم تکنزون۔ اے ہمے مال کہ تو وتی واسطہ جمع کت، مرچی بیا اے مال تاما بچش، عذاب تاما بچش۔ اللہ رسول فرمائے، ترا مار گورا دیگ بیت، اے مار ترا ڈنگ جمشیانا کنز مال۔ مذاق چی؟ اللہ رسول گشتیں گفتار، اللہ قرآن۔ چی واسطہ من تو مالیں چو محبت گرفتار، کہ اشی واسطہ حرام تک نہ چار؟ پرچا من تو اشی واسطہ قتل و کوش تک کنا؟ پرچا مال محبت من تو ای قدر گرفتار بوتگ؟ چی وجہ؟ بس حرص انسان ہے۔ اللہ رسول فرمائے، بنی آدم ہما چیزیں، اگر اشرا دو آدی پر بی چہ سورا برسی، انگا سیمی فکرا بی۔ سیر نہ کنت۔ اشی ءِ دپارا قبر آپ سیر کنت و بس میری نو قبر اشی ہما قبر آپ سر برابر کن، باقی دنیا توکا اشی حرص ختم نہ بیت۔ ہمینچو برسی گوشی ہچ نیہ، ہمینچو زیادہ برسی زیادہ حرص ناک بیت۔ تو ای چیزیں منا ترا شریعت بالکل اجازت نہ دنت۔ اللہ پاک فرمانی، بے شک قارون، ان قارون کان من قوم موسی فبغی علیہم۔ قارون کہ بنائیں سیٹھی ات، مالدار ات، بسمجھ کمپنی ات، اللہ کہ سک باز مال دات، نافرمان بوت۔ حالانکہ حضرت موسی ناکوزتک کی، تورات حافظ ات، سکیں دیندار ات، سکیں شریں مردمے ات، لیکن اللہ کہ مالدار کت بگڑت، موسی خلاف بوت۔ انچو اے ظالم موسی خلاف بوت کہ موسی علیہ السلام کہ وازا بی یک جنینے را باز زر دا۔ انچیں یعنی بیکاریں جنینے ات۔ موسیٰ را بگو دوشی تئی چادر منی کرا پش کپتا۔ یعنی الزاماً جنین آدم یعنی کہ گوشت کہ من پیغمبر سر چون چوشیں گپ جی۔ سمجھتے نا؟ آخر کہ آرا دھمکی ممکی زر، 30 تیر زورے، 30,000 زورے، ہما مثال ہے۔ جنین شو موسیٰ علیہ السلام مردمان جب بیان ہے، گوشی موسیٰ تئی چادر منی کرا پش کپتا۔ تو حضرت موسیٰ علیہ السلام انچو غضبناک بوت، ترا گوشتی اللہ قسم انت، بگوش منا ترا کئے فرماتا، اے چون گپ تو جنگا؟ اے لرزگ شروع بو، اللہ قسم کوش کو۔ گوشتی منا قارون زر داتا فرماتا، انچوشی لرزگ بند نہ بوت۔ تو موسیٰ علیہ السلام ہمدا بددعا کو، قارون زمین توکا ایر پتے۔ قارون زمین ءَ ایر بوت۔ حالانکہ چچکے بلائیں سیٹھے ات۔ وقتی کہ حضرت موسیٰ علیہ السلام اشرا گوشت کہ ترا اللہ مال داتگا، اللہ را خرچ بکا، گڑا چی گوشگا لگت؟ قال انما اوتیته علی علم، علی علم عندی، منی کمال چی من کمائینتگا، منی تجربہ و کمال، من بلائیں بزنس مین ہوں، من بلائیں تاجر ہوں، تجاری ہوں، منی ہما تجربہ چی من مال کمائینتگا۔ یعنی تو من نعوذ باللہ چی من اللہ نہ داتگا۔ سمجھتے نا؟ باقاعدہ مرد منکر بوت کہ ای مال ما وت کمائینتگ ات۔ سمجھتے نا؟ تو اللہ پاک فرمائنیت، یک روچے زینت روچا، عیدی روچا، اے وتی مال شوم پیش دارگا ات۔ اشترانی سرا وتی مال لڈتگاں، سہر و زر و چیزانا۔ قوم نیمگا در ات۔ آ کہ کم ایمان والا تا گوشتی چونیں نصیب والے چہ چچو مالی است۔ آ کہ علم والا تا گوشتی نگوشے چو۔ اللہ کرا مستریں چیز مال نہیں، ایمان ہے، عمل ہے۔ سمجھتے نا؟ ہمیں گپا اشن جت۔ تو اللہ پاک فرمانی من پدا زمین را حکم دات۔ سمجھتے نا؟ زمین را من حکم دات کہ قارون را وتی توکا ایر ببر۔ تو زمین تو اللہ حکم محتاج ہے۔ اللہ حکم سر چلی۔ تو اللہ پاک اشرا زمین نے توکا ایر برت۔ اللہ پاک فرمانی من اشرا زمین نے توکا ایر برت۔ لولا ان من اللہ علینا لخسف بنا۔ اے دگہ مردموں کو شکر ہے کہ ما مطلب اشی کہ زمین نا مارا ایر نہ بو، ما بھی انچے گپ جت۔ تو منی عزیزاں، مال مستریں کامیابی نہیں کہ تو چچو مال دارے۔ کامیابی اشی کہ تو مالا چون خرچ کرے۔ چچو تو اللہ را راضی کنے مال ذریعہ۔ تو اگر اللہ ناراض کو مال ذریعہ تو پدا بس ختم، تئی تباہی ہے، تو چو قارون تباہ ہو۔ قارون ہلاک شد کہ 40 خانہ گنج داشت، نوشی روان نمرد کہ نام نکو گذاشت۔ مستریں کمال تئی نہیں کہ تو چچو مالدار۔ مالداری و ظاہر ہے کہ اللہ وتی دشمنان بھی مال دار۔ یہ امریکی صدر درو مالدار نہیں، امریکہ توکا بنا بنا کمپنی نہیں، درو یہ نصارا یہودی درو مالدار نہیں۔ یہ سچی یہودی سیٹھ انت۔ باز کم چوشیں یہودی است کہ آرا مال نیست۔ سمجھتے نا؟ بلے ایشانی سیری شن چہ درد دوائیں؟ ہچ۔ یہ میمنا ڈائریکٹ جہنمی ہے۔ اللہ شان جہنمی قرار دیا گیا، اللہ رسول جہنمی قرار دیا گیا۔ تو ایشانی چی فائدہ مالداری ہے؟ تو مسلمان ار اللہ کہ اسلام داتا، ارا چیزی تقاضا داتا۔ تو آ تقاضا ہیں، تو کا ای تقاضا ہیں کہ غریب مدد بکاں، مسکین مدد بکاں، پریشان حال مردم مدد بکاں، کسا را تکلیف مدے، تئی وجہ چہ کسا را ہچ وڑے تکلیف مبیت۔